سلام سلام حوات كم يعلقون كم يتقنون سنايك تقولوا دمانا يوترو تميتيو بعد لو ما عندي مس يوردا كلهاتكم كم تفلطوا يوردا نسود ميكائيل يوردا channel ديفل اب يوتيوب تيك توك وندحن على زيادة قلت أنا ياتنا أكاونت ساين بحال أبز حلفة بتفعل موت نحواتنا فيديو سريحنا نيرا ببزنبرنايو استفعل عينت ملسات نايسب قبل ملسون متيلو بزعبو نيشتي علال كنقبر نحنا كاملنا كمكرو أبز مزينا أبنتاويان كوينا نخنزارب اتخال سبون عنا سمعيو حكمنا نخقبركم ودماني وزيو نخزارب نتخال سبون حقازي الناس اللي حسبناه لما عندي مسيور داكن عددنا كساف زعما مرباتنا دما حابيركم كتكاتاتولنا بخبري عدمكم زلكم هانات ريتون هانات نقفتان اب تحتي كتصحفونا دما بخبري عدمكم እንኳዕ ደሓን መጻኺ ዕድሜ ኺቢርኪ ነዚ እውን ብግልፂ ክትዘራረቢ ንሕዋተይ ንሕብረተሰበይ ይጠቅም እዩ ዝበልክዮ ኣነ እውን ብጣዕሚ ካብ ልበይ ከመስገነ ተፈቱ ምክንያቱ ከምዚ ኮይንካ ግልፂ ኮይንካ እንድሕር ተዛሪብካ ብዙሕ ነገራት ክንፍውስ ከም ንኽእል ሓንቲ ኣብነት ንስኽለኺ ኣነ እውን እቲ ዝነበርክዎ ገለገለ ነገራት ኣለኒ ንዘራረብ ኢና ዮርዳ ደጊመ ከመስግነ ክፈቱ ንእሽተይ እስከ ዮርዳ መንያ መዓዝ ኣበይ ተወሊዳ ዓብያ መዓዝ መፅያ ንኤሮጳ ክንደይ ጌራ ኣላ ብጀርመን እንታይ ተትገብር ለኻ ኣብዚ ንእሽተይ ብዛዕባ ኺ ኣላ ዲና እቲ ተሓፍተይ መጀመርታ ብጣዕሚ እየ ደመስግነኪ ምክንያቱ ነቲ ናተይ ቪድዮ ተኸታቲልኪ ኣኽቢርኪ ስለ ዝዓደምክኒ ብጣዕሚ እየ ደመስግነኪ ደጊመ ከምኡውን ዋላ ብውሽጡን ስለተተባብዕንን ተስፋ ትህብንን ንዓኹ ከምኡ ኩሉ መደባትኩም ጆርጆ ብጣዕሚ እየ ደመስግነኩም ማለት እዩ ኣድናቂትኩም እዩ በዚ መገዲ እዚ ከላሊኩም እንድሕር ኮይነ ኣነ ኢራውስ ወልደ ሚካኤል ይበሃል ኣብ ሕምብርቲ ተወሊደ ቀዳማይ ዓመት ናይ መዋዕለ ህፃናት ኣብኡ ተማሂረ ብድሕሪኡ ካብ ቀዳማይ ክሳብ ራብዓይ ፍርቂ ዓመት ኣብኡ ተማሂረ ብድሕሪኡ ብስድራና ንጋሽ ባርካ ስለ ዝቐየርና ካብ ራብዓይ ክፍሊ ፍርቂ ዓመት ክሳብ ሻሙናይ ክፍሊ ኣብ ኣንቶረ ዞባ ጋሽ ባርካ ማለት እዩ ቤት ትምህርቲ ደጀን ተማሂረ ብድሕሪኡ ካብ ሻሙናይ ክፍሊ ካብ ተሻዓይ ክፍሊ ክሳብ 11 ክፍሊ ኣብ ጎልጅ ቤት ትምህርቲ ጀበል ሓሚድ ተማሂረ ብድሕሪኡ ኣብ 2013 ወርሒ 7 ከባቢ ንሳዋ ወሪደ ካብኡ ከዓ 2014 ወርሒ 8 ገለ ቢልና ድሕሪ ዓመት ማለት እዩ ንገዛ ተመሊስነ ኣጋጣሚ ኮይኑ እቲ ናይ ማትሪክ ነጥብኹም ተመሊስኩም ክትፈልጢኡኹም ስለ ዝበሉና ቀጢፎም ኣይነገሩናን ብድሕሪ ንገዛ ምስ ተመለስና ኣይፀናሕኹን ቀጢፈን ስደት ወፅየ ካብኡ ኣጋጣሚ 2014 ወርሒ 9 ኣብ ሓፊር ኣቲና ብድሕሪኡ ኣብ ካርቱም ኣዋርሕ ኮፍ ስለ ዝበልና ኣብኡ ዕድል ተፈጢሩለይ ብናይ ዩንስኣር ማለት እዩ ሓፂር እምበር ናይ ካስተመር ከምኡ ናይ ላንጉጅ ኮምፒውተር ትምህርቲ ወሲደ እዚ ከዓ ብናይ ቀይሕ መስቀል ናይ ሓገዝ ናይ እቲኦም ብራሻይዳ ተጨውዮም ዝነበሩ ገለ ማለት እዩ ኣጋጣሚ ንሕና ካብ ሓፊር ንሸገር ኣብ ክንከይድ ከለና ናይ መጭወይቲ ናይ ራሻይዳ ኣጋጢሙን ነይሩ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ ካርቱም ከምኡ ነቲ ፕሮሰስ ናይ ኣሜሪካውን ነርና ድሕሪኡ ከምዚ ክፅበቅ ዓቕሊ ኣይገበርኩን ቀልጢፈን ሊብያ ተበጊሰ ድሕሪ ክንደይ ሰሓቦ ጎተቶ ኮለል ከዓ ኣብ ጀርመን 2015 ኣትየ ኣብዚ ከዓ ትምህርቲ ናይ ቋንቋ ወሲደ ሕጂ 4 መዓልቲ ስራሕ 1 መዓልቲ ትምህርቲ ኣብ ናይ ነርስ ናይ ሳን ሜዲሲን ይነጥፍ ኣለኹ ከምኡውን ኣብ ትርፊ ግዜ ማለት ድሕሪ ስራሕ ወይ ድኾነ ናፃ ዝኾን ኩሉ ከዓ ንሕዋትና ብዝተፈላለየ መገዲ ፀገማት ትምህርቲ ክወስድ ኣይከኣላ ከም ናይ ብፍላይ ኣብ ጀርመን ዘለዉ ናይ ሽፕራኽ ሚትላ ኣስ ኢራን ኣምትሊሽ ይሰርሕ ይትርጉመለን ማለት እዩ ኣብ ናሽናል ትምህርቲ ናገለ ያ ከም ዝመስል ዋው ብጣዕሚ ክንደይ ዓመት ጌርክ ኣለኻ ማለት 6 ጌርክ ማለት ዲ 6 ጌርክ ማለት ብጣዕሚ ጽቡቕ ዮርዳ ከምቲ ዝሓለፈ ቪድዮ ሰሪሕክዮ ዝነበርኪ ኣነ እውን ሰሚዐዮ ብጣዕሚ ኣይ ዶንት ኖ ብምንታይ ከም ደድነቐካ ኣይፈልጥን እየ ግን ከምዚ ጓል ኣንስተይቲ ብፍላይ መፅያ ወፅያ ክትዛረብ ከላ ሓሳባታ ክትገልጽ ከላ ነገራት ክትገልጽ ከላ ኣዝዩ መሳጥን ኣዝዩ ተመራፅን እዩ ምክንያቱ እተን ካልኦት ብዙሕ ግዜ እንታይ ዝበሃል ኣሎ ምስላስ ሓባ ቁስሉስ ሓባ ፈውሱ ኩሉ ግዜ ቁስልን ከለና ነቲ ቁስሊ ሓቢእና ስለንኸይድና ኣብቲ ዘይድሊ ነገራት ንበፅሕ ብዙሕ ግዜ ቀልጢፉ ዘይፍወስ ኮይኑ ዝስማዓኒ ኣብቲ ንስኺ ቪድዮ ሰሪሕክዮ ዝነበርኪ ገለ ክፋል ካብቲ ናትኪ ዘጋጥመኪ እዚ እውን ከምዚ እዩ ዝኸውን ኢልኪ ቪድዮ ሰሪሕኪ ነርኪ ኣነ እውን
ካብ ዜሮ ተበጊሱ ሰብ ከምኡ ኣይገብርኒ ዝብል ሓሳብ ኣለኒ ምክንያቱ ሓደ ሰብ ትስኢሉስ ከምኡ ነገራት ክገብር ኣይክእልኒ ወይ ከዓ እንድሕር ክገብር ኮይኑ ብፕላን ገይሩ እዩ ወይ መህደምድ ይኽደሊ ዝኾነ ነገር ክገብር ይኽእል እዩ ስለዚ እዚ ነገራሲ ንዓኺ ምስቲ ዝነበርክዮ መዓስ እዩ ጀሚርኪ ብኸመይ ጀሚርኪ ንእሽተይ ብዛዕባ ኣስፋሕ ኣቢልክ ክትገጽለይ ደስ ምበለኒ ነይሩ ንኻልኦት ሰባት ከዓ ንብዙሓት መምሃሪ ክኸውን ይኽእል ስለዚ ዝበልኩ ኢኻ ያ ተስፋ ግብር ከም ትደልዮ ወይ ድማ ከምኦም ዞም ተዓዘብትና ከም ትደልዮ ገይረ ክገልጾ ምናልባት ክርስዖ ስለዝኽእል እንተልዩ ከዓ መንጎ ሕተትነት ይተሓፍተይ خالكوسي زناي مو ترجع مسجات ምናልባት ዶ ምሻለኪ ኣብ ኮለል ኬብል ናስ ጠንቅስ ከኹላትና ብብናትና ክንደልለና ካብ ዘረባ ጥራሕ ኢለ ስለሓሰብኩ ክኸውን ክእል ረኸውን ኢለ ኣብትናተ ዩቲዩብ ዘርጊሐዮ ማለት እዩ ምክንያቱ ሰብ ከምኡ ክፍጽም ኢለ ስለደ ሓስብ ዝተፈላለዩ ዓይነት ልዩ ናፍቲ ሕቶ ክመጽእ ግን እዚ ናይ ዲፕሬሲቭ ወይ ድማ ጸቕጢ ነይሩ እቲ መበገሲኡ ገለኮ ከምዚ ኣብ ህይወተይ ዘይጽበዮ ነገር ምስ ገጠመኒ ሰንቢደ ሕጂ ክዝክሮ ከለኹ ከምዚ ምሻለኪ ከምዚ ክብእስ ኢለ ሳይሓስብ ኣጋጣሚ ከምዚ ጻዓዱ ፋሚሊ ምሳይዶ ቁመጡለው ትካታተለኒ ስለ ዝነበረት እቲ መጀመርታ መዓልቲ ድሰንቦት ኩሉ ከምዚ ውጻእት ዓይነት ምሻሎ ከምኡ እየ ኮይነ ፍርሒ ዊላት እቲ ሕክምና ክትከዱልለክ ገለይላትኒ ኣይ ሰማዕኽዋን ኣነ ምንም ነገር ኣይተሰማዕንን ሕጂ ኮይነ ክሓስቦ ከለኹ ግን እናሰራሓልካ እዩ ዝኸይድ ብጣዕሚ ከምዚ ረክሲ ማዕናጡ ገይረ ከምዚ ኣጋጣሚ ብርቱዕ ቅርፀት ብሰጋጠመኒ ንሕክምና ይኣቱ ማለት እዩ ድሓር ኣብቲ ሕክምና ዝኾነ ኖርማል ኣብኡ 3 መዓልቲ 4 መዓልቲ ገይረን ተሓኪመን ዝወፃሉ ቅልል ዝበለ ቅርፀት ወይ ድማ ረክሲ ማዕናጡ እዩ ኖርማል እዩ ግን ስትረስ እንድሕር ኣለካ ብሙሉእ ኩሉ ኣካላትካ ይድሕመካ ኣብኡ ነው ድሕሪኡ እቲ ዶክተር ስለዝከታተሉካ ገለውን ኣብኡ ጋጣሚ ሽዑ ሃንደበት ከምዚ ክፈርሕ ጀሚረ ለይቲ ገለ ከመይ ኢሎም ሕጂ ክገልጾ ብጣዕሚ እዩ ደሸግረን ዝኾነ ሕማቅ ኩነታት ነይሩ ብድሕሪኡ ክድቅስለኪ ስለዚ መደቀሲ ኸኒና ከዓ ክትወስድለኪ ተባሂለ ምክንያቱ ድኺሙ ስለዝነበረ ክድቅስ ኣለኒ በሲዓት ግን ቅድሚኡ ብዝገዛ ቅድሚ ነዚ ሕማመይ ይድቅስ ኣይነበርኩን ብጣዕሚ ሕማቅ እየ ነይረ ሽዑ ጋጣሚ እዛ ጀርመናዊት ትብለክ እዛ ሰበይቲ ምስኦሙን ቴሌፎን ትዳውል ስለዝነበረት እወ ከምዚ ፀቕጥስ ኣለዋ ኢላቲ ኣባይ ትከታተሎ ዝነበረት ብጣዕሚ ትነግሮ ድሕሪኡ ኣብኡ እኹል ናይ ሕክምና ገይረ ወዲኤ ምስ ተመለስኩ ሕማቅ ስምዒት ክመፃነ ጀሚሩ ከመይ ይመስልኪ ምናልባት ክትርድእኒ ትኽእል ዲኺ እንድኣ ኣይፈልጥኒ ግን ኖርማል ሰብ ኢኻ ስራሕ ኸይድ ኮፍ ኣይብልኒ ወላ ኣብ ገዛ ኸማን ኣብ ደገ ከም ጥዑይ ኮይንካ ክትወስድ ሆነ ነገር ከምዘይብልኪ ግን ከምዚ ጥዑይ ኢኻ መዓስ መፀካ ግን ኣብ 3 መዓልቲ ኣብ 4 መዓልቲ ሃንደበት ናይ 10 ደቂቃ ክሳብ 15 ደቂቃ ዝኸውን ፍርሒ ይስማዓኒ ይርበሽ ሕማቅ ነገር ኣብ ህይወት ክፈጽም መጻኑ ብዙሕ ፈተና እውን ኣካይደ ኣብ ናይ ኣጋጣሚ ኣብ ናይ ናተይ ሃውስ ኣርትስ ማለት እዩ ተሓኪም እንደገና ናኡ መስኮትኩ ናብ ሓደ ሓኪም ሰሪድኒ ኣብኡ መርመራ ዝገብሩልካ ገለ ኣሎ ከምዚ ሞደሻዲ ገለ ዝመስል ኣብዚ ናይ ዓፅምካ ድሃርሙካ ገለ ኣይ ሕምምኒ ሽዑ መስትያት ኣምፅያኻ ኣብኡ ጠምቲ ገለገለ መዓት መርመራ ነይርዎ ንኣነት ሕክምና ዝተገብሩልካ ግን ኣብን ከለኹ እቲ ነገራት እቲ ዘጋጠመክ ክዝክርዮም ከለኽ ዲኺ ኣብ 3 መዓልቲ ገለ ተሓምን ነርኪ ወላ ከመይ ሕጂቲ ሓሳባት ኣሎ እንድዩ ዘይውዳእ ሓሳባት ሕጂ ወላ ትዕላልካ እዩ ዝቕየር ሕጂ ዞም መራ ዝፈልጠካ ሰብ ዝቐርበካ ሰብ ይፈልጠካ ትከታተለኒ ስለ ዝነበረት ወላ ዕላለይ ናይ ተስፋ ቆረፅ ናይ ሞት ናይ እንድዒ ብጣዕሚ ሕማቅ እዩ ሕጂ ትከታተለኒ ስለ ዝነበረት ሲ ኣበይ ናይ እንታይ ክገብር ከም ዘለኒ እውን ትነግረኒ ነይራ ተራፒ ክትገብርለኪ ገለ ግን ኣነ ከምዚ ዒቲ ኮይኑ ክዋሳእ ስለ ዝደሊ ኖ ወላ ሓንቲ ኮንኩን እየ ዝብላ ነይራ ሽዑ ከምዚ ድብለኪ ኣብቲ ሕክምና መስኮትኩ ድሕሪኡ እታ ወረቐት ዝሰረት ኩልኪ ኢኽያት ኮይንኪ ናይ ዝዓድሓን ኣንግስ ሽቶሩንግ ስላፍ ሽቶሩንግ ገለመለ ማለት እዩ ብድሕሪኡ ኣብቲ ሕክምና ናይ መወዳእታ ዝረኸብኩ ግን ኣጋጣሚ ኣዝየ ደመስግኖ ዶክተር ነይሩ
يبلني سخي خمزي ديبرسيف جير كلخي إذا خاء نورمال يزخون السبز حمو حماميو كفوس جي مدهانيت كتحفلكي إذا أنت خاتاتلكي مشت وسريا توسخ خالو تي نايتي دبلكو خي نايتي حميمه زلخو خالو اتكن مش ستوديو كومونت مدقس خنينا خا كتقارصيو يبلكن كساب دحشكيل حجي بتناتنا الم دكايو حماقيو نيبلو غلغل اكاي غلغل كوسدو نيرني شعقات ام خوينو بتعم خمسغنو زدلي حدا بيتسبي نيرو زعدي طبق تمكرو زلو اتنغرات مسفلط خونتات مسفلط ترغاغامنا دوله مسوق عللون مرة دس بلنا نيرو مهنيات فتح حمام صبوك يريد فلطو شعوس خايتا زخانينا دو هيبوم خزلو خد كماكيو تخاتاتي الكوسريو دابلا مشالكي صبوك تسفاه بين نيرو دحريو تانينا خوصدو خلقو انتاي مسيلنا انا كمز امنات جيرو بقى حمد خمسة جيرس سمعي تزق قرفني ولا حسيبة دحرو انا قطرة سلازنا برا فتح كمنات تملسكم تايبلن يبلو كقرفني كألن سقيلي المتأنو اللو هو أي قارزني توصدي لك أنت واحد خصاش تشورحي قل تسمعت كمتأك خلص نفس بكيري شارلكي حجيتي تأجم زجاجر ويزفر حنا زنبرة أبترجعت المكينة حجي تونا ومتأك وي مش تعسرت حمشرة عسرت لا تخون أبكار الأسد حجي خنوح خلق حد الخب أبي وحما أكتجبر تدافع فيه زياء دقيقة زي أنا حليفة قلت عيتي خي بتعم خاطر تعشع سلامنتاي كم زخدب حسيبة قالت بل طبو غير كخدلت يا نحكي انا ون كحسب صنيحه حق زربا انت لو مستاناتكي سي كل جيزه نحنا حجي كم ابنت نحنا مسكرنت كهبينا انا مزينا انت قاطمك اب هيوتاي تفدتني ها انا اب كنت شحن ابت مجمر تاخذ شحن 10 شدشان كوم اقاطي من نيرو حصرت معتين حموم كون كم زغستاي كون قل حساب حكمنا قال اي بصحكون قل انتي كوينا نيره كمزي امنت علو مش تامنو بقى ملء بملء زي سب زي كمز كجبرني إلكا تامنو سبسيب ازيو كم عينت نغرات كغطما كان كله وشطخاي يسبر مو كل ነገር يصلعك እዚ ሕጂ ኣነ ዝኾነ ዝነበርኪ ውሽጠይ በቃ ኣዝዩ ተሰይሩ ምሻልኪ ክሳብ ኢቭን ኣወዳት ወላ ኣሕዋተይ ማለት እዩ እዚኣቶም እሱን ንኻልኦት ደቂ ኣንስትዮ እውን ከምኡ ይገብሩ እዮም ምሻል ኣዝየ በቃ ተስፋ ቆሪፀ ነይረ ግን እቲ ፅቡቅ ነገር እንታይ ከምዚ ሕማቅ ነገር ናብ ሰብን ናብ ነፍሰይ ናይ ሓስብ ነይረ ኩሉ ግዜ እንታይ ለይፅድ ነይረ እግዚአብሔር ሲ ንስኻ ድፈጠርካ ነፍሲ ሓደ መዓልቲ ንስኻ ኢኻ ክትወስዳ ካልእ ማንም ሰብ ኣይወስዳን ይብል ነይረ ሕጂ እንታይ ኩትር ፍርሒ ኣብ ውሽጠይ ዘሎ ነገራት ምሻልኪ ናብ ካልእ ነገራት ንኸይከይድ እዩ ከምኡ ነገራት ሓሳባት ይመፀን ነይሩ ብሓንጎለይ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ብዝተፈላለየ ነገራት ክመፃካ ክእል እዩ ትኸሙ ገሊኡ ቀልጢፉ ዝገድፈካ ኣሎ ሂወት ክትቂር ከለኻ መገዲ ክትቂር ከለኻ ይገድፈካ ንዓይ ሕጂ 3 ወርሒ እየን ነይረን 3 ወርሒ ግን ሜቢ 30 ዓመት ኮይናን ኣነ ነይረን ክኾና ከለየን ግን ኣጋጣሚ እቲ ሂወተይ ስጋዕ ሎማዓንቲ ካብታ ድሕርታ 3 ወርሒ ክሳዕ ሎማዓንቲ ከምኡ ዓይነት ስምዒት ተሰሚዕኒ እውን ኣይፈልጥን ሂወተይ ተቐይሩ ኣብ ሂወተይ እውን እምነት እንታይ ምዃኑ ፕሩፍ ዝገበረለይ ኩሎም ንኣብነት ብደቂ ተባዕትዮ ክዛረብ ኩሎም ደቂ ተባዕትዮ ሓደ ኣይኮኑን ኩሎም ደቂ ኣንስትዮ ከዓ ሓደ ኣይኮናን ናይ ብሓቂ ኣብነት ኮይኑ ፕሩፍ ዝገበረለይ ነዚ ነገርሲ ኣይኮነን ከምዚ ይድበኣ ብሓቂ ብሩኢ ዘምሃረኒ እዩ ሎሚ ከም ዝኾይነ ነዚ ነገራት ክዛረቡን ምሳኺ ዝበቃዕኹ ገልፂዮ ዝፀናዕክ ገለገለ ነገራሲ ኣብ ሓንጎለይ መልሲ ስለ ዝፀንሐ ከምኡ ክብል ጀሚረ እንታይ ክብለካ ሓሲበ ኣኸለኺ ከምቲ ዝበልኩ ስምባደ ሕጂ ዝተፈላለዩ ዓይነት ዋላፍትናት የገሊፅ ኣለኹ ብፍላይ ዝእምነት ሕጂ ኣዝዩ ከቢድ እዩ ዋላናተይ እውን ተመሳሳሊ እዩ ብዙሕ ወገለ ስለዘይደለኹ እየ እምበር ከምዚ ኣብ ሂወትካ ዘይተፀበኻዮ ነገር እንድሕር መፅዩ ትስንብድ ሕጂቲ ምክንያት ናይዚ ሕማም ካብ ዜሮ ተበጊሱ እውን ክብገስ ይኽእል እዩ ሕጂ ናተይ ግን ላልዕላ ኣቢለ ገለ ይኮነን ተበጊሱ ማለት እዩ ኣብቲ ሰብ ናይቲ ኣቀባብላ ናይቲ ሰብ ከኣፈላለዩ ሕጂ ኣነ ሓቂ ዘረባ ከምዚ ኣቃሊለ እየ ዝሪኦ ነይረ ከምኡ ክኸውን ኢለ እውን ሓሲበ ኣይፈልጥን ግን ብዘይ ምቁራፅ ሓሳባት ክትሓስብ ምስ ጀመርካ ኣይርዳእካን እዩ ሓቂ ዘረባ ክዛረብ ምናልባት እዛ ሰበይቲ ምሳይ ተዘይትህሉ ነይራ ተዘይትከታተለኒ ነይራ ሕጂ ብዝመሃለኹ ዶ ኢለ ይሓስብ እየ ንሰባት ከተዕልል ኣቲ ቀንዲ ፀገሙ ከዓ ንሰብ ከተዕልል ኣይትደልን ኢኻ ሰባት ትፀልእ ነበርኩ ካብ ሰባት ክርሕቕ ጀሚረ ወይ ሓንቲ ግዜ ረኺበዮም በቃ ሰላም ኢለ ሕልፍ ክብል ደሊ ዓቕለይ ይፀበኒ ከመይ ጌር ክተረድዮ መሲልኪ ከምዚ
مش دقة كاب أسر بيت تفتحها مش دقة وعل برهان دقة ملص كله كاب أسر بيت دقات زلوا خويني يسمعني بفلا يبزع عينة حمام زلوا سبات حجهم يسمعون شو خمزي سرد الله خبز المات فلاي تمسيو مشيت بفلا يندعي فلت إني فلوس معيتي زلوا أنا قن عدلني خوينا قات عامل خمس زبلكي بيت سبي ودمي ندعي سلاز فطوز نبرة ترى حمام مخانو كحو خمس خيل نقرن ميرو كلا أيت دكتور زبول خوخ أنا أخذ صحن زخاء الخاء حسبيتي كاتاتل نيرة ترابون قن خاء يخيد نيرة اتخانينا حجي أو خلو قتل لكي مسوسات كوا كات كمان نجميرو اتمعيت كقدر فني كألن شو عم استزارب كويلني بمدهاني ترك تحوق خيت بقسي شجرات كتفتح لكي قصي كتحاوي مهانكس كتأمنيو لكي سبورت ديو هوب ديو زغنا نجر كابز دل ويدما نعقد حق سوق نجارات كتقبر لكي قليلي مخيرني حقيقة أنت يا بتخنينا قاريته سبورت كجبر جميرة زغنا أنا دس بلنا نجار كجبر كم أصاباتون بب حدا بفلاي تمكر زلوهم كم زعينة تقله النار خفقو راجع جميرة مالتي أيت أنا حخون زوم سعدوا زبلكم سلاز فلتونا تحمام تخاتاتي لهم كناتاتي نافلتونا عيكو حقوس دخل سابرايز ديو قلقلة قلت إفنا نقولي كملس كيلا مالتي أبزناتنا ناتنا حبرة سبك متس نحر كوينة أي فلتوني تحمام تعيتي خد اللغي ولا مصحواتي كي ترى حدا يزس كمزي أي ردو خان تردي أي فلتون أي ردو خان يوم دحار انتهى له تايسينا يا مش على سبدجنا وي زحمم قلا وي زخونا نقر زخونسي كسئن كله زعينته جيرين عن فلطة مغنيات حدا سبسي ورحانت نقر تزيبلوس كتشنا خيري زبلي أبتبق بطان كلا خاون كتشنا خيريها زخونا نقر كتكون تخيلها خمزي قات إمكات رايدي كونسي إيفن ناي وقتنا أبنات حجة أب فينترن أب سامرنسن ننبيني قلا سبات له أب فينترسي أزيو زخبدهم سبات له ولا تويزر نتايد بعد بقورن قدمتون كله مسخا مجمر تاد مسأنا دوس كومينيرو أب فينتر جيزة بالمتقل الناس بتعمي سامرياتي أنا فينتر متجمرة برهان تراي ترنير كاسي المات ساعة 4 ساعة 3 كله خدمت كله لب 5 يتصدمت حجي بسنك 5 زحمو سبات الله كمزي أزيوم المات زفرح سبات ونزفال طم سباتون الله نتايد بعد بقولوا قليل نجار يكونه جن نتايك أخلك حسيبة ብዙሕ ግዜ ከምዚ ዓይነት ነገራት ከጋጥም ከሎ ሰባት ንሕክምና እውን ክኸዱ ዘይክእሉ ሰባት ኣለዉ ክሕከሙ ነቲ ሕማም ከም ዘለዎም ከምኡ ከም ዝኾኑ ዘለዉ እውን ምናልባት ሰባት ሒዞሞም ከይዶም ወላ ሓንቲ ኣይኮናን ኢሎም ካብ ሕክምና ዝምለሱ ገለገለ ሰባት ኣለዉ ከምኡ ዝሰማዕክዎ ግን ከመይ ጌርኪ ፍቓደኛ ኮይንክ ንሕክምና ከምኡ ሓሚመ ኣለኹ ኢልክስ ብኸመይ ፍቓደኛ ኮይንክ ንሕክምና ክትሕከሚ ሒዞም ከይዶም በዓል ሽሞም ኮነ ጌርክ ነርቲ ቅሬታ ርስዕ እዮም ያ كمزي دبلكي أنا تعيت مخانة يدفلت نعم والحنتي حميمة خمس اللغة يردأنا كم تزبل خوغن رخص معنا تقبل مش جمركو ولا تشنتي ماي ناتي سدام يد شيء نيرة زخ استرسيو يذكر نيرة حريزة ولا نتودو مي كمان شعدو يلس كم زنبر خونا له قليل كم زدام من برشينا له خمس بالكو تفلت رزقو بقواهي إيزمت نزن زي ندابا أسن حركيدو ندحر بأقو دو زي بلخاء نابزع زلا على درجات كبتصح خيليو قلب لنا نيريو حجب تحكمنا بقات أمي أتيناو قدميو قن ترى إذا سبيت انتاي تبلني مسانا كنت نبال قديفكيو كفن ستنيرنا لأبنت صحا قديفيو علالي يسئلو نات تسفاز قرات أسر من بار انتاي ترو دحر من بار انتايو حجو خزكرو هلقص شعوت عيت زنبركو صبوق تزارب له بقى في إليو قالي إدبل نيرة تاسبيت كنت كاتاتلن سلازنبرة صبوق يلخن ترابخ تقبر لك شعو ناب كإلت زلوهم كمزي شجرات كفتح زقولو يعرفتهم ديم بيتسوبهم كأ يراهون نيرو مسو حريفت كمزي دبلك خافت حكمنا مساءات وخوات خونتات ستريس كم زلني مسفلت حكيم صحيح اللي تسرت كل كي قاله بدحريو كخيتك إلى مالك شو عسم تاخون كي خايب له شو ولا حد خد قلت خاري تخيل قل مرمرة مسقبر ولكي مسرع أيوخي حطوتات حاتي تومخيت ملستات ولا مبارد متأي يفرحك أيو قبل مو يكون كاتنا برسي كما يخون يوتين قبل كسرة فرح السوم المهورات سلزخونو قمتات وسيدهم
ክፈልጡ ንኽኢሎም ማለት እዩ ግን እቲ ስምዒታተይ ከይሓወቕኹ ክዛን እዛ ሰበይቲ ኣጋጣሚ ኮይኑ ከዓ ሓደ ኣዝየ ዝኣምኖ ሰብ ከዓ ክትዛረበሉ ማራ እዩ ደሰክፈካ ምክንያቱ ከምዚ ሓሚምካ ከይብለካ ድዩ ኣይፈልጥን ሕጂ ጥዕና ረኺባ ንዳይ ኣጋጣሚ ንዕኡ ነጊረ ከምዚ ዝስማዓኒ ሕማቅ ገበሪ መፃኒ ከምዚ እውን ሓደ መዓልቲ ከምዚ ገይረ ገለ ኮፍ ኣቢለ ምስ ዕለልክዎ ብዙሕ ተገዳስነት ኣይርአየኒ ድሕሪኡ خلاص እዚ ኮ ዘይተገደሰለይሲ ዝኾነ ሰብ እውን ሽግረይ ክግደስ ዝኽእል ሰብ የለን ብምባል ምዝራብ ገሪፈዮ ይዋሳእ ይሕሱ ፅቡቅ ኣለኹ ገለ እንዳበልኩ ከምዚ ድብለክ ሰበይቲ ግን ከፊተ ምሳኻ ዕልል ክእል ካልእ ሰብ ዝወደሞ ይዝበልኩ ከኣስ ኣሕግዘኒ ነይሩ ብከምዚ ማለት እዩ እምበር ጥዑይ ዘለካ ኮይኑ ስለ ድስማዓካ ሰብ ትደሊኻ ፅቡቅ ገይሩ ድፈልጠካ ሰብ ዘንብበካ ሰብ ኣብዚ ሓለፈ ሕጂ ብዙሓት ቆልዑ ይፅሕፍለይ ነይሮም ንኣሽቱ መንእሰያት ቆልዑ ከምዝን ኮይና ሕጂ ገለ ካብኣቶም ረኺብዮም ነይረ ወልሓንቲ ነገር ኣብ ካምፕ ኮፍ ኢሎምስ ወልሓንቲ ነገር ኣይገብሩን እዮም እቲ ሓደ ነገር ዘይምግባር ሕጂ እቶም ወላቶም ምስኦም እኳ ሰባት ኣለዉ ግን እቶም ሰባት ክርድዎም ኣይክእሉን እዮም ምስኦም ከምዚ ይበኣሱ እሞ በቃ ፋሕፋሕ ኢሎም ገገዞም ሕጂ እቲ ከምኡ ዓይነት ፀገም ኣጋጢምዎ ዘሎ ሰብ ምስ ሰብ ክሕወስ ኣይክእልኒ እቲ ናህና ሰብካ ቁሩብ እንታይ ኣሎ ሓደ ከምዚ ግልፂ ኮይንካ ናይ ምዝራብ ባህሪ የብልናን ካልኣይ ጃጅመንት ኣሎ ከምዚ እዚ እኳ ከምዚ ሓሚሙ እዚ ከምዚ ኮይኑ ሕጂ ሰባት ንኸይዛረቡሎም እውን ነቲ ዝኣምኖ ሰብ እውን ከይዛረቡ ኩትር እንታይ ትበሃል ኣሎ ሕጂ ወላ ከም ሕብረተሰብ እዚ ክንፈልጦ ምሻለክ ኣነ ሕጂ ከምኡ ይኾን ይስማዓኒ ክነቕሓሉ ይግባአና ምክንያቱ ብምንታይ ይመፃካ እቲ ነገራት ኣይትፈልጦን ኢኻ ሓደ ሰብ ግን መፂኡ ከምዝን ተሰሚዕኒ ኢሉ ብግልፂ ክነግረካ ንስኻ ሰባት ክነግሩካ ክእሉ እዮም ግን ወፂኻ እንድሕር ትዛረበሎም ኮይንካ ወላ ዝኾነ ነገር ኣጋጢምካ እንድሕር ተባኢስካስ ከምዚ እንዲኻ ኢልካ ከምኡ ዓይነት ባህሪ ኣለና ሓደ ግዜ ትሰምዖ እንድሕር ፀሊእካሲ ትቐደም ትዕልሎ ዝነበርካሲ ዝበሃልን ዘይበሃልን ኣውፅኡ ይዛረብ እዚ ሕጂ ኖርማሊ ክተርፍ ዘለዎ ነገር እዩ ንሕናሲ ቆልዑ ይኮና ኖርማሊ ዓበይቲ ኮይና ኦልሬዲ ቆልዑ ንዕብድ ኣለና ሰባት ኢና ኩላትና እዚ ከም ሕብረተሰብ ክነቃሕሉ ዘለና ኮይኑ እዩ ዝስማዓኒ ምክንያቱ ሓደ ሰብ መፂሲ ብግልፂ ክነግረካ ክኽእል ኣለዎ ልቡ ከፊቱ ክነግረካ ምክንያቱ ንስኻ እውን ክትፈልጦ ከምዚ ንኣብነነት ሓዊ ክደጊርክዮስ ክርዳእክ እውን ኣይከኣልን ምክንያቱ ስለዘይፈልጦ እዩ ስለዘይፈለጦ እዩ እምበር እታ ሰበይቲ ሕጂ ስለዝርዳኣ ዝነበረ እዩ ንዓኺ ፅቡቅ ጌራ ስለትፈልጠክያ ክትከዲ ከም ዘለኪ ቴራፒ ክትገብሪ ከም ዘለኪ ሕክምና ክትገብሪ ከም ዘለኪ ነጊራትኪ ሕጂ እቲ ናህና ሰብ ሓደ ኣይፈልጦን እዩ ወላ ነጊርካዮ ንኽርድኦ እውን ክሳይ ገብሮ እንተኮይኑ ሰብ ዘይርዳእኒ ክትብሊ ያ እዎ ዘለኽዎ ዘይርዳእኒ ወይ ከዓ ተቐይርክን ሕሪሉን ሕጂ ገለ ሰብ ኣነ ተቐይረ ደ ኣነስ ከም ቀደመ እየ ዘለኹ እንታይ ኮይኑ ኣለኹ ሓደ መዓልትና ሓወይሲ ዝክራይ ግን ኣብ ሆስፒታል ነይረ ብጣዕሚ ፍርሒ ስማዓኒ ሽዑኡ ተሓኪም መፅያ መድሃኒት ሂባትኒ ክድቅስ ኣይከኣልኩን ነፍሰይ ፈጥብል ከምዚ ባልኮን ነይሩ ከዓ ዓፅያቶ ሽዑ ምናልባት ሕማቅ ክትፍፅም ትኽእል ይሃቡ ሽዑላት ኮነ ያምፅያ ደውሊ ዝኾነ ሰብ ደውሊ ገለ ትብለና ሓወይ ከዓ ፎቶ እየ ብልዓሊ ፀኒሑ ይድውል ኣሎ ሄሎ ገለ ብለኒ ሰዓት ክንደይ ነይሩ መሲልኪ ሰዓት ሓደ ድዩ ገለ ኣይፈልጥን ሰዓት ክንደይ ኣሎ ሽዑ ሰላም ንባሃል እዛ ዶክተር እንዲያሲ ብጣዕሚ ሕማቅ ኣለኹ ይፈራሕ ኣለኹ ሕጂስ ደውሊ ኢላስንስ ናበኻ ደው ኢለዮ እሱ ኣው ፅቡቅ ጌርኪ ክገርመክሲ ፅባሕ ስራሕ ሃይዲ ወላስ ክድቅስ ኣዝየ ደኺመስ ክድቅስ እንዳደልኩ ደው ኢልክለይ ኢልን ሞበል ደቅስ ኢላ ዓፅዮ 100 ግዜ ዝኸውን ደው ኢልለይ ድሕሪ የወርዳ ይቕሪታ በቃ ኣነሲ ክድቅስ ተበልኩ ወላስ ተረዲእዎ ድሕሪኡ ኣነ ሕማቅ ኮይነ ሽዑ ክድውለሉ ይመረፅኩን ድሕሪኡ ንፅባሒቱ ተፃሒፈሉ ነው ድሓኒ ክዓርፍ ደልየ ጥራይ ገለ ድሕሪ ሰሙን እንዲገለ ምስ ወፃኹ እሱ ተሰኪፉ ምዛሓለት ክዛረበ ኣይገለ ኢሉ ኣነሲ ካብዞም ኩሎም ሰባት ኣኽቢረ ንዓኻ ደው ኢለልካሲ ክድቅስ ኖርማል እየ ከምዚ ክድቅስ ሓሲበ ፀኒሐሲ ኳዕ ደወልክለይ ማለት እየ ኮይልን ኣነ ግን ካልእ ተረዲየ ፅቡቅ እየ በዚ ሽዑ ምሳል ገለ ነገራት ካ ይመፀካ ይመስለኒ እዋ ሽዑስ ድሕሪ ሕጂስ ኢለዮ በቃ ፀጊም ንወላስ ምድዋል ክገድፎ ናበኻ ኖ ኮምባይ ትበሊ ገለ ኢለኒ
بس نجر عطينا ماتي دحري يجن انتاي لحسيب انت قويني حما صبق يلخن مالتي السحج انتاي بلني أجوخي فلقك تحالفي أخي نورمال نيجيري وندابل حجي ردون يروحون من البات قلنا من تايدي تردد سمعتاوي تخون سلازنا بوركو شو انتاي مزرد أنا دخل كزارب دس بلني جماعة ما عرف نزين دحر زي ردو خاخينهم نورمالي بنافتي نسخة أب تنقفي هموت سلازل خايف تنقف سبيعة قطخنا بقوم لك كمزي أب تكرر لقول عيتب كي زعيناتهم شالو مغنياتو تقولي كي سلازل خايف قوم تخنير مغنيات كاب نور أب نورمال جيزاسي كرد أكي خل نيري تقوم عينت نجراتكن anyway اسكن أبز ملسي لنا حجنا أبزي زحلة فبزح جيزة بسبوتات تقتيلا نحوات مسمع نيرا أزيو أحزاني بك أمشالو كتقول صوزي تخل نجرات كتزاربولون أزيو دسك حكا بزح جيزة أتدقاقامي زمس زلو نجري حجي زوم سبات زياتهم سجلة نجر كابتنات كتمكروي كابتيم رخيب يوم ونتا فيديو مسرعك ياون بزح نجرات قبل مرسي متي كله بزحات سباتون بخو تقعد لو نجير كنا نركي زوم سبات زياتهم سي جلس كابتن السخي تمكرو جيركيو زلخس كمودو كينو مخوني كتحسبي زخونا نايت عنات أجم كم أقعد إيموام نيروي كده تحسبي هو مالتي بزح تنقطعت كل خيل نديو نوا بزح اليو أنا قلت كميرانوس أبزنا يزي دفيرة خزارة بزوسون كون من الباتي كم زناتي حميمهم نيرهم خون حجي أنا أب نفسي حما كجبر لحسب نيره نعم أروح أبكال سبق حما أكبر دمت أكله يفعل لي حجي كابسب نابسب هذا حاولنا يرو أبناي مسيات بيتنا مهورنا كمزي انترفيو جيرو نيرو بملؤ بسنة سرعة قليل هو دعم ولا أنا كمان تقدي سجل سمعي أو تزري وتقو نيرو بدعم حجي كم زا أنا زخون كو نيرو منتخوينهم ما أبكال سب حما قبرو يموت أم تنيرو أنا 10 حمش دقيقة أنا 10 دقيقة حما أنا قبر مسمت أم من البات كم زرو فت إمام مخونو إلى يحسب مغنياتو الحري أخ أشعر عيسى بها تغير بر كم زي طعي كوين وسون نخم خبري لس أي حسبني حج من البات خون خل ربل بخم إيه كمان سري حيوت فيديو بدعمي انتاي دي ولا كومو كحسبك زخون عينة أغط نيروام كون ولا أنا سي كوم يزب نير مغنيات حدا سبسي كون يلو كوم يلو ندحر كقبر كوينو بلان نقبريكو لابنسي زوم كله ناي إرتران تقتيلا حنتي إرتراي تقال تقتيلا سبعة قتيلا وقالت بهذا اللوس بترتارتهم تتحيزهم قدام وتتحزوسي سبوتانيهم روحوا بوتا ونا يكدونيهم بتخبابيهم تتصنحوا يتحزيهم كاشعون شعون الساعة نحكمنا خد كي نسون دا بوليس كخير حجي هذا سب نكفو نجاري كم زي بلان جيرون دحر تقبروا الله خينو مهدا مقبريو هاد ميكسا of course دم أي صدقانيو عندما قام نويح جزء تركب تخيل عندي حاجة لما لقى بحال نجارات على لوجل أبتا ساعات التيام تنجارات مسقط أمي ولا أنا ناتي ترتارات كابنتهم دك تبعتيو عصبت جزء نعم مشالو كم زي مصراف وي أي تقتلنا همزينا نحنا أكن لمبات أبتناتهم بوتا آتي خان نعوتات نخطري أنت يقات مالو كم حبرة سب نزيسك سرح له ون زحلفه ونيره قال دك تبعتي سي نتي كوينو دولو نغرتي انكو اكونه زبلو تودينا عاب مقتالاسي انكو اكونه زعينتو بزاربو دك تبعتي لو حجز انتي درداكا وشطومسي رغنت كم زيبلو كاب لبو ما يكونن كوم دبلو ودلو مغنياتو حدا سبسكم نابنت نحنت غوان نسيت اندحر قتيلواسي تاسيروسي تفريدو ما بدحر 10 عامت ينصا يفوت نعاس لزقتلا ناي موت فردي اي وهابوني نتوت تبعتي نزخونه سب مالتي سب اندحر قتيلكاس ناي موت فردي اي وهابكاني ملالبات استفلي عينت جبل اندحر غيركا كوهابكا خلانا حجي كاب بسمعكوس سلزقتلاسي نموت تفريدو لو سميعي فلتني حجي بديلات تاخذ كون تخيلي تبداديلهم اب حدارك ازلو ነገር ይክትባ አስተخيل ይኻ ገለገለ ከምዚ ዞም ሰምዓ ማሎ ወላ ብሕና ብገዛና ንጥቀመሉ ሓዳር ወይ ፍቅርሲ ከምዚ ኣብ ፉሊ ቦታ ቫኬሽን ናይ ዝኸትካ ወይ ፉሊ ክቡር ህያባ ድዩ ወይ ገዛኻ በቁሕት ብልጭልጭ ዝብል ናይ ዝመላእካ ገለገለስ ኣይኮነን ሓዳር ዘመቁሮና حدار دمقرو ويتفقر دمقروسي كما يجركا تبايسكا تحراريكاس نتشجراتكا كما يجركا تفتحو فتحكا ابتنبر هيوت
تملس تقندي ناي حدار مسرت جيرنا نحسبو مخنيات اب حدار ناي قدني باس زلو ناي قدني زي مسمع زلو ግን እቲ زي مسمعናስ ንኽንረዳዳ ብዙሕ ንሰርሓሉ ኮይኑ ኣይስማዓኒ ኣብ ከምስታት ነገራት ንመጽእ ነቲ ኖርማል ኮሎሲ ከምዘይ ኖርማል ተቐቢልናዮሲ ስጉምትታት ሕማቕ ስጉምትታት ንወስድ እዚ ከዓ ከምዚ ኣዝዩ ክስራሓሉ ዘሎ ኮይኑ እዩ ዝስማዓኒ أو سي إذا حاجة أنا زبالكوس كم حدا تنك خون خيلن ديو كله خامنا البعض كم زي علامة زي بلوم نايمست سبات كا تدف كحماق قبله اليوم حجتي عند قدر سجن كوين رسم عنا نعي مبزحت يوك زي أب سدت بتعمل سمع إتاويان سلزقنا خلق مقولات سلزلنا دمت أنا يا ما قدر يقول عزودي كله ناي سدرابيت زي أبز عدي كله نجار سلزلو توصل أبتناي حداري دقات مزلو جبت زلو زغنس كم زي اندحر حماق أنفت خيط تلوس حاجز محتاج كم أون تمودات اندحر حماق رسوم عمل لخوينوسي كم زي دبل كخي بقى خيط تسقف وخمس سماع عن الليلة كم زغنا نجا كيف ضاربو ثالثاي كأ كم زي دبل كي دفير كخمس تسمع نختبر لا يتخيلن قلنا أبنت أتي تقول اندحر هندبت نتود تبدلوا الله خوينا كأصاب بالكا مالت كم زي قدي لني كم زو خوينا تاز قدلتو تراين حدا عقر قرالو خوينو حدا ما علت حماق كفتن كم زخ الفلوتي تدك تجيك قرب تاشمخ قبرا تلا أيك أخم زي أب دك أنستيون دك تبعتي خا كندي سبات كا ميتو تصنيحو نفسه في زبهلالو العلا بيلسب نفسه لطفي إلا كم تزبل كوخي بزح جزي أنا بيوتي فتينه تلا زوم جزاس لازم نبرو إكزابير فقيدو وندعي امبر حدك أنستيهم أو بزحدك تبعتيونكم ويجات مارلي حجتا وانا سمعنا نعي حلنا مقبار بقى نتسب زيد لخيو كأصاب بالكا نقرو بزح ما بقى سيات كل خيلي جن أفت بدل سي كلاتنا ودخن قال حلنا نقبر أفت بدل أبوي بالكا بزخونة سب زي بالكا زبد أبقول قلاب عصوت جزان حدا قريفاتو تخيل الله ويقريفواز تخيل الله هينو شقري حجز كلها كنت حلالة لك سلامات اختفالة تخيليها بدعم حدا ترى هذا أخا بدعم كم تحلنا نقبر دس لنا كمزي بدعمي حلنا تزعبي فوسي يا تزعبي فوسي لو مكو بحق خطريون كلها أملاخ عدمها بوم زي فوس حمام يدن تزخبد حمامون بأقول دحر حكمنا خيتك أبتزقبو بوتا خيتك دحر تحكمك دي فوس حمام يدن بتسخات أمنا له حكمنا دي هات تأمن أمينك بحكمنا خد كيد كم زما جولة ديها قدامات ديها خد كيد أمينك قبل بخا أمينك تخدو نجر زي فوس يدن كل شيء وسي ግን ከመየልካ ተስኢካ ናብኡ ንኽትከይድ እዩ እቲ ዓብዪ ስራሕ ከም ዝበልኩ ኢኻ ብዓብዪ ሕልና ኣብ ነንሕድሕድካ ካብ ንዓኣ ክትብድላ ንዕኡ ክትብድሎ ተዳዳዲካ ኣስልካ ምፍልላይ ሲ ኖርማሊ ሓደ ግዜ እቲ ምፍልላይ እውን ዘይንቕበሎ ሰባት ኣለና ኩሉ ግዜ ብፍላይ ቆልዓ እንድሕር ኣለካ ኩሉ ግዜ አንቺ መንቺ እንዳበልካ እንዳተባእስካ ትኸይድ ኮይንካ ነቲ ቆልዓስ እንታይ ዓይነት ትምህርቲ ኢኻ እውን ክትምህሮ ገለገለ ቆልዑ ሲ እብን እንድሕር ኩሉ ግዜ ትባእስ እንድሕር ኮይንካ ሲ كما جيري صباح نقول ولا كاسي نابنت ودن تحرفينس كما جيري كما بو خوينو حدار كقبر صباح نقول مسحان تقول نسيت انتي دبال كقبرسي نبعلو تقطو يقبر لي تا قال تخيناها نساخاهم كما دي اخذ كون كم تبقى اسقل ملسي نساب هي وتاخت نبرس اي تدلني اكل نبرا نبريات دلت توم قول عسيت نعاتهم سكن حسب لهم كلالنا اموداتا انتي كبل حسيبه نيره كمزي بزح سبات كم تسألوين بزح سبات كم زفوتوهي تابع جمير كمالتي كم زفوتوه كهذا بزعقت أو خنقركي تتقبريو فيديوهات أزيو مهاري أزيو مساتي نيش تين طعمتن فيديوهات هول كذا تسرحي بزح سباتون كم تحجز فلت يعني الكنون نيركي خي بزعقت أمس كنا زوم من إسيات قال نجر معدا كتب يوم بزعقت أمس دلكمكي وين تايلي خمودهم جن بعبي ترسنا بزعبات نايتي ديبرسيف ويدما ناي صوتي ويدما زناي حمام أمرون دي زلو ترسنا ودقاقي مخزاربهم زدلي دحرزا فيديو بزحات سبات رخيبه ايه قالي ان باتري 10% الله قرز يرحا
بعد عندي مالتك تقندنا قداس نزبلو زر استسلل إلنا زلنا خاناي ديبرسيف ويد ما ناي تصقطي ناي سنة أمره حمام جلس لزخنة كي تسكفو ترى حمام أبزع عادي نورمال حمام يتيتي نورمال يحمو يحاول